تا دو زبر تن، تا دو زیر تن، تا دو پیش تن، تن تن تن. تو دو زبر تن، تو دو زیر تن، تو دو پیش تن، تن تن تن. زا دو زبر زن، زا دو زیر زن، زا دو پیش زن، زن زن زن. زال دو زبر زن، زال دو زیر زن، زال دو پیش زن، زن زن زن. زو دو زبر زن، زو دو زیر زن، زو دو پیش زن، زن زن زن. ضاد دو زبر ضن، ضاد دو زیر ضن، ضاد دو پیش دن، ضن ضن ضن.